تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 326. در این برنامه فریدون حافظی، حسنعلی دفتری، محمد موسوی و ناصر افتتاح قسمت‌هایی را در دستگاه سه‌گاه اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 326 تک‌نوازان.